مل پازل گوشی شبروی نشانہ ماتو گوار دیگرتیں ساگر منائی گمان نیستت کے تو یہ رنگیں کمنٹ کائے کنیو منی مکہیں ماتا زائد شمبے شرابی توے تی اولی کمنٹ ہاتھ کا تو منی مکہیں ماتا زائد گا یار بلے گوشمار اچھی گلگ مل پازل گوشی کے شبروی نشانہ ماتو گوہار تو گوشے ما لفظاں ونتا ادب ونتا بلوچی دود ونتا تو مہم کا ہزار نالا گانی گوش دارے 2018 تے ساگر دبیا آتکے تو گو منا جاگا نے وفا منا جاگا بدے من ترا جاگا دا ترا ارو گراسگو دیما ہم داتا بلوچیا بتلی ہستے کہ دادانی پدا نامرد جنا شرم مترا گراستگ دیما داتگ شرنے عطا گوشی کے یم بلوچی بتلی تاسیا برو 100 سال وفا بکا بلوچ دودیں بلوچ دود مناچا قرآن دوسترا یہ دودو ڈسپلائنانی تے ساگرا سر برتا گو مہم کا کھائے منا زائدے منی مرتگی ماتا گوڑا گوشدار تو یک غلام یہ میں پتو پیرکانی غلام ہے تی جانینا تی خاندانا بی نکایا ما سوار بما منی واسطہ خلار تو یک غلام یہ برو قرآن چی گشی تی پت کہے بیتا تی پت کس یعنی مکانا جنگ کس ساگر گوشدار او جنگ کس تو تی جنا چیزی وات تو کا نیدرلینڈ دا کار ہے نا تو تی چوکا چیا نہ پرمائے تے مہم ہوتی چوکا چیا رہا نہ دے تے مہم کا 21 پلانی دپی وہ تی ناقصت رزات کشتا آرتا یورپا ہمیں تنظیم پوشتا ہمیں تنظیم پتا ذاتی مپاداتا نہیں آتا کار مرد کنگائے تی پتا قدیر دیکان بلو مسیح توکا تی پت مال عاشقی بیتا سیر و سامڑی بیتا بلکانی کلیں ذرہ یا بورتگا او تی پتا منا دفنگی بلے تی پتا مدرسان تو کو گنڈوان گو ہم زوراکی کتا یک راستی یم یک راستی ہے کہ عاطف شہید عاطف تو چمنا سست دبی تو کا شان سالی گونڈویا تو پدا ریپیں تا کارا شر روزگاری روزگار تو برائیں تو گو بیا متر برانگو یورپا دا آتب تو ترکیا بگو پدا رندہ تو گو آتپا چیکت بزدگی یوسف کامریڈا دیما تو جنے مسکا واجا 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 پشتا تو ارکسی سرگا برے ساگر بلے ایبری تئی گو مہمو کے سر اے ساگر عارف وفایا برتگ انچو کے کل راجی گدارانی سرگا برگائیں بلے مرد دی بچی خونی پر راج واسطہ جنگیں دیپ دیم جنگیں راجی گداراں چیلنج کنگیں دیپ دیم کنگیں ہرچی گشگیں راست گشگیں کلان سرا کلیں راج دفتر باندھا پٹ پول کام یہ راج دفتر عارف وفا آرگیں یہ نبشتے بھی ساگر تو ہم نبشتے بھی عارف وفا ہم نبشتے بھی گوشدار دیں قصہ انگا باز نہ تھی یو دو دوئی برباد